به امید زندگی کردن نمیشد، به آرزو زندگی کردن نمیشد و به آرزو زندگی شیرین هم نیست. ما حس میکنیم که یکی از قشر جدا نشونده جامعه امروزه اسلام میشه. در یک جو شیشتن روی حل مسئله نیست. ورزش مشغول شدیم، بعدی ورزش شما به موفقیت و به قواهای بلند میرسید. اینها اصل و تسلیم نمیشوند و ما موفقیت اینها رو به اینوبت گرفته باوری داریم که با قدم های استوار آنها موفق میشوند. باوری داریم که آن روز دور نیست که ما نیز میتوانیم در دولت‌های دیگر برآمده پرچم جمهوری تاجیکستان را بلند برداریم. زندگی برای همه یک رنگ نیست. گوها از تضادهای روزگار ما دلسرد میشویم، ولی هر شخص امکان دارد که خود را بسازد و از زندگی لذت برد. با مثل قهرمانان برنامه امروزه ما که با دل بزرگ و اراده قوی به آینده نیک می‌نگرند. این گروه شخصان امکانیتشان محدود، شیفته و دلباخته بسکتبال با آروبچه ورزشی میباشند که پیوستگی آنها به این ورزش یک وسیله مهم برای متحدی و اتفاقی این طبقه جامعه به حساب می رود. در یک هفته 2 روز ما مشق میکنیم. همین 2 روز به طاقت منتظریم همین ورزشی که سر شود. مثلا سر میخیزیم پگاه مثلا ورزشی رفته مشق نظریت کن، مثلا قوتی که از این ورزش میگیریم با یک کسی دیگه اینو گفته نمیشود، داده هم نمیشود. خوبش انسانیت و احساساتی که خواهد که گیرد با همون ورزش باید مشغول باشد. اینجا چیزی که شما میبینید ما در اینجا 14 کس اشتراک داریم. 14 کس یک در خانه‌مون میریم. یک دوستی هم داریم. بعد که مثلا در ورزش که میداره رقابت است، بعد رقابت با دوستی که بین ما پیدا میشود، رفت و آمد پیدا میشه. به شهر وحدت میریم مهمانداری، شهر میاریم مهمانداری. خیلی که هست دوستی که ورزش بین یکدیگر میدوزد، خیال میکنم که خیلی بر دوستی یافت نمیشه. یادآور میشویم که بسکتبال با آروبچه ورزشی در قلمرو آسیای میانه تنها در تاجیکستان فعالیت میکند. تا 1 سال پیش تنها در شهر دوشنبه تیم بسکتبال غیرت فعالیت داشت. اما کنون در شهر وحدت نیز یک گروه دیگر تشکیل یافت و انگیزه علاوگی برای بازیگران بیشتر شد. باید یادآور شوم که شهر وحدت یگانه ورزشگرانی دارای معیوبیت داشت که در تمام رشته‌های ورزشی معیوبیت فعالانه شرکت می‌ورزیدند. 1 سال قبل با دعوت رهبری اتحادیه ملی معیوبان تاجیکستان ما در مجلسگاه اتحادیه جمع آمدیم و به خلاصه اومدیم برای رشد دادن همین رشته ورزشی معیوبیت از روی نمود بسکتبال با آروبچه. البته چطوری که میدونیم ورزش به رقابت ارزی وجود داشته نمیتواند و از همین جا ما هم تصمیم گرفتیم که ورزشگران دسته شهر وحدت رو در همین رشته سیقل دهیم، رشد دهیم و همین هم باعث گردید که ورزشگران ما میل و شوق و رغبت به اندازه نسبت این رشته ورزش پیدا نمودند. چطوری که شاهد هستیم آنها از دیگر نمود رشته‌های ورزش به این نمود بیشتر محبت کردند، دوست داشتند این نمود رو.
оғози кор, аввалин тамринҳо, даъвати бозингарон ва дигар корҳои ташкилӣ чӣ гуна ба миён омаданд? سال 2016 از طرف یکی از تشکیلات های خارجی و فدراسیون مایوبان تاجیکستان 10 دانه آرابچی ورزشی تحفه میکنند و همون وقت راهبری مایوبان شهر دوشنبه اسدالله ذکری خدایف مرا دعوت کردند که شما معلم میخل سپورت و ورزش به کمتر فهمیش داریم دیگر همینه التماس میکنیم که همینه تشکیل کنیم. خیلی من راضی شدم. بعد همین سال حاضر 9 سال می شود که ما همین ورزش دوام میدیم. روزهای اول ما ورزش در همون بینای روی حولی همون بینای جمعیت مایوبان تور با حلقه با همون بیم ستای که شیپنگ میبین و کرده بسته جواز کرده به شما مشق شروع کردیم. با ما 10 روز اول یکی از متخصصانی پاکستانی با نام رسیم خطیما کار کرد. بعد ما دوام دادیم. من حاضر خدا بشکر 9 سال است که ما همین ورزش برده ایستادیم. باید همین قید کنم که این ورزش در تاجیکستان ما یگانه در آسیای مرکزی، در دیگر دولت‌های آسیای مرکزی این ورزش وجود ندارد. اگر آنها می داشتند ممکن که ما با همدیگر رفت آمد میکردیم، یک گوییم در بازی‌های بین المللی یگوییم چمپیونات‌های آسیای مرکزی میگذراندیم. ممکن که سطحی ورزشی ما بلند میشد و ما بیشتر میشناختند. бори аввал дар аробача шиштану тӯбро идора кардан, равиши бозиро аз худ намудан хеле мушкил буд, дар ҳоле ки ин ришта барои мо бегона буд. اولین درجه که ما آمده بودیم به این تالار آمدیم نزد دسته دوشنبه آمدیم، خواستیم که با اینها رقابت کنیم. برای ما خیلی دشوار بود، اول به حد دشوار بود، شیشتن در اروبچه دشوار بود و حرکت نمودن با دستان اروبچه را دشوار بود و با ما امکانیت پیدا شد که دسته دوشنبه معلم پیشنهاد کردن با ما و با ما درس دادن همین را و طرز حرکت، تیز حرکت کردن و طرز توپ درست فرویدن، با مرا رسیدن، همه چیزا را ما همش آموزش کردیم. مدت یک 3 ماه تا 6 ماه همیشه آموزش کردیم. بعد از آن بعد حرکت ما زیاد شد، آزاد شدیم. ما در بازی مثل حرکت کردیم. روزایی که اول که اومده بودیم شریکم رو شکستگی اومدگی بسیار می افتیدیم، افتیدگی چپه شدگی، سرو زدگی بود که اوجه خونشار هم شدگی، زدگی شکستگی، کندگی هم خیلی هم بر اومدگی، لیکن این با ما خیلی روحیه ما را نشکست. باید خاطررسان کنم که برای مشق و تمرین کردن برای ما سراول خیلی مشکل بود که هفته 2 مرتبه از شهر وحدت تا دوشنبه می اومدیم و این هم پس از ساعتی کاری بود. خیلی مشکل بود رفتن و اومدن و خوشبختانه با دستگیری شهردار شهر وحدت محترم اسماعیل زاده میرزا ابراهیم برای ورزشکاران ما یک تالاری بر هوا جدا گردید مخصوص برای مشق و تمرین نمودن در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 71 شهر وحدت که ما توانستیم که در یک ماه 2 مرتبه به شهر دوشنبه اومده با آنها مبادله تجربه افکار کنیم، تجربه کاری کنیم و باقی مانده وقت خود را به یگان ممنوعیت در تالار خود صرف میکنیم.
در این بین ما بسیار کارها را گفتم ممکن انجام دادیم. یعنی که با دستگیری تشکیلات های خارجی که خیلی میگن همکاران رشد گفتم ممکن تمام جمهوری گشتیم. یعنی با کدام مقصد ما تحت شعار ورزش به نزد شما می آید. پیشتر مثلا با واسطه تلفن می گفتیم که ما شما همون بچه ها میوباین با یگان تالاری ورزش جمع کنیم، ما میریم ورزش نشان میتیم. یعنی آنها بینن که آنها میوب باشند هم از جمعیت دور نیستند و همین خیلی وای کردیم. با همون رفتیم به همون ورزشگران میوبای همون رایان و شهرها ورزش نشان دادیم، صحبت ها گذراندیم. حتی وقتش وایش بود که به همون عربچه ورزشی شنانیدن آنها هم به همون نشان دادیم که مثلا من این بچه ها مثلا شما هم میتونید که همین خیلی ورزش به مشغول شوین. آینده سلامتی خودتان برقرار کنید. البته سلامتی پور را برقرار کرده میشد، لیکن قسما البته برقرار کرده میشود. یک مثال میبرم، همین بچه هایی که حاضر مشق میکنن روزهای اول گفتم ممکن 2 متر به پرتفته نمیتونستن. من آسته خیلی خدا بشکر حاضر از نیمی بیم تالارم پرتفته میتونن. یعنی آنها جسمان بقوت شدن و روحی تازه گرفتن. ҳангоми сафар ба минтақаҳои гуногуни ҷумҳурӣ албатта ҳастанд нафароне ки ба ин риштаи варзиш маҳбубияти зиёд доранд ва мехоҳанд ки ба тими баскетбол бо аробачаи варзишӣ пайвастагӣ дошта бошанд. аз ҷумла ҳангоми сафар ба ноҳияи рашт як ҳолати бисёр аҷиб ба миён омад. یک کشوربچه اومد با ما گفت که همین قدر ذوق کرد که با ما گفت یک مایکای بسکتبالیتون رو با من دهید تا حتی او اشک هم ریزاند و با همراهی تختاسونوف غیرت دیرکتوری کلوبی ما مسئولیت کردیم و با او یک مایکای بسکتبالی رو تحفه کردیم. او همچنان خرسند شد که و ما آورده او را به نزد صحنه بسکتبالی آورده با او نشان دادیم که چی گونه بازی کردن لازم است و چی گونه باید شما کوشش کنید که همین نمودی ورزش رو در ناحیه رشت مقصد رشد و نمو نمایید. شما هم میتوانید، از شما هم میآید. варзиш миёни ҷамъияти маъюбон як воситаи хуби дилхушӣ ва баланд бардоштани қобилияти фикрронӣ дониста мешавад, аз ҷумла баскетбол. چون من خودم که معیوب که هستم، شخص معیوب داشتم دارم و هنگام با ورزش مشغول شدن ما حس میکنیم که یکی از قشر جدا نشونده جامعه امروزه ایسا میشیم و میخواستیم که با همین بازی خود و ورزش برای جامعه نشان دهیم که تا اینکه ما هم یکی از عضو جدا نشونده جامعه باشیم و میتوانیم که برای دولت خودمون در عرصه بین‌المللی مدال های طلا و جایزه های خوب که بیاریم و دست بیاریم و پرچم تاجیکستان رو در بین دیگر دولت ها برداریم. در خانه شیشتن این معنای حل مسئله نیست. من با شما رساندنی هم یکی از شما اگر گوش کرده باشین رو افتاده نباشین، با ورزش مشغول شوین. کار هیچ وقت یگان جا نمیگوین که شما معیوب هستین و کار نمیگیرین. شخصا من مواسب میباشم زیاده از 10 کارخانه قطعی مواسب کار کرده استم. این حال یگان مانع نیست به معیوبان. و ما میخواهیم که بیشتر حرکت ما زیادتر شود و دوستی ما
бисёртар шавад. Асоси бозии мо сарҷамъ шидани дӯстон аст. Якдигар бо якдигар ҳам чӣ мегӯям вохӯрдан аст. Мисол асос ҳамин аст. бо дар назар дошти оне ки ин бачаҳо муҳаббати зиёд ба баскетбол доранду бо шӯру шавқ тамрин мекунанд, мебояд ки онҳоро ҳамаҷониба дастгирӣ кард, то ба сатҳи баланд бароянду мамлакати моро муаррифгар бошанд. моро аллакай бисёр ҷаҳон мешиносанд, ҳатто таклифҳо бисёранд, лекин аз сабаби он ки мо як маблағи муайян надорем, рафта наметонем, иштирок наметонем. ана мо ба гӯем чанд сол, қариб як сол аз грузино бисёр таклиф, аз давлати Грузия таклиф ҳаст, аз Россия таклиф ҳаст, аз Доғистон таклиф ҳаст. барои рушд додани ҳамин намуди варзиш, ине ки тараққӣ кунад, ба сатҳи гӯем баланд бирояд, мо мутахассиси гӯем якум ки мо мутахассиси ҳамин соҳа надорем. ин як. дуюмаш ин ки баъд ба мо барои гӯем баланд бардоштани сатҳи варзишӣ ва гӯем дигар ваи ҳамин мо ба камтар агар дасти ёрӣ дароз мекарданду мо як сафарҳои хориҷӣ мекардем, мо ба онҳо нишон медодем ки мо дар кадом сатҳ ҳастем ва онҳо дар кадом ҳаст. бе ягон гӯем мусобиқаи байни ҳамдигарӣ ин варзиш пеш намерад. албатта мо мумкин аст мо сустам бошем, барои он ки ман намедонам. мо мехоҳем ки бо ҳамин восита ва ин хутумаи баланд бардорем, албатта давлати хутумаи муаррифӣ кунем дар сатҳи байналмилалӣ. барои ба мақсади ҳадафи асосӣ расидан имрӯз мо кӯшиш ба харҷ дода истодаем ки аз чизи будагӣ, аз имкониятҳои будагӣ ки бевоситаи имрӯз ҳукумати ҷумҳурии Тоҷикистон бевосита шаҳрдории шаҳри Душанбе барои мо муҳайё кард. чун мо имрӯз дар толоре ки қарор дорем ва аз ҷониби бевосита шаҳрдорӣ ҷудо карда шудааст барои мо, ройгон ҷудо карда ва мо ҳар рӯз дар ин ҷо тамрин мекунем. таваҷҷӯҳи бевосита ҷомеа нисбати мо варзишгарони маъюб имрӯз ба чашм дида мешавад. ин яке аз гӯем ки қадамҳое мебошад ки мо барои расидани ҳамон ҳадафҳое ки мо гуфтем дар боло қайд карда гузаштем. ва гуфтам ба маврид аст ки барои бевосита ба ҳадаф расидан имрӯз мо бояд кӯшиш ба харҷем ва барои ҷавононе ки насли ояндае ки мо омода мекунем барои ҷои худамон ва тайёр кардан, мо кӯшиш ба харҷ додастем ки онҳоро дар ҷои худ тайёр кунем ва дар оянда як тими бақуввати ҷумҳуриямонро ташкил кунем. вақте ки варзишгарони маъюби шаҳри Ваҳдат ба ин риштаи варзиш мароғ зоҳир намуданд, аҳамияташон нисбат ба дигар риштаҳои варзиш каме коста гардид ва ман баъзе лаҳзаҳо бо тариқи шӯхиомез ба онҳо мегӯям ки агар чунин рафтор бошад, мо ин намуди риштаи варзишро дар шаҳри Ваҳдат манъ мекунем. онҳо ҳам изҳори норизогӣ баён мекунанд ва ман аз ҳамин ҷо дарк мекунам ки онҳо хело ин риштаи варзишро дӯст доштанд ва мехоҳанд ки дар ҳамин ришта худро обу тоб диҳанд. чӣ тавре ки роҳбари тими ғайрати шаҳри Ваҳдат устод Ғайрат Тухтасунов изҳор доштанд. бачаҳо ки аксарияти онҳо ки кор мекунанд, мо асосан бегоҳ машқ мекунем. бачаҳо бисёр хурсанданд. ҳатто мешавад ки масалан агар мо 2 соат вақт дошта бошем аз 6 бегоҳ то 8, ман ҳатто соат 10 мешавад онҳоро азал бароварда наметонам. онҳо чунон завқ мегиранд, чунон кайфият мебаранд. ман худам ҳам хурсандам, онҳо ҳам хурсанданд ки ин хеле варзиш ба машқ мешаванд. гӯем нисбати онҳое ки гӯем телефонбозӣ ягон дигар корҳое ки вай ба вай надорад, бачаҳои ман нисбатан ба ҳамин бисёр завқи калон доранд, бо як рӯҳи баланд машқ мекунанд ва албатта аз ин машқашон розӣ ҳастанд.
محض همین ورزش است که مهر و محبت و دلگرمی این طبقه جامعه را به زندگی بیشتر می‌سازد و با امید روزهای خوش و لحظه‌های زیبای زندگی و سوی فردای نیک روانه می‌گردند. ҳадафи асосии мо тими ҳам Душанбе ва ҳам Ваҳдат асос ин тими ҷумҳурии Тоҷикистон аст ва мақсади асосии мо берун аз марз биромадан ва нишон додан ва парчами миллии худро бардоштан аст. мо дар ҳақиқатан ҳам бояд нишон диҳем ки мо метавонем, мо новобаста ба маъюб будан мо метавонем ки парчами ҷумҳурии Тоҷикистонро дар арсаи байналмилалӣ сари китиф карда бардорем ва обрӯи Тоҷикистонро дар арсаи байналмилалӣ бардорем. гурӯҳи мо гурӯҳи хурд аст, вале ҳангоми суҳбат кардан бо онҳо мо як дунёи навро мекушоем, чунки дар суҳбатҳои инфиродӣ бо ҳар як варзишгар ман мебинам ки ҳар яки онҳо орзуи алоҳида дорад, ҳар яки онҳо дар алоҳидагӣ мехоҳад ки Тоҷикистонро муаррифӣ кунад, ҳар яки онҳо мехоҳад ки дар ҳамин риштаи варзиш муваффақ бошад. албатта ҳар яки онҳо мехоҳад ки дар ҳамин ришта дар ҷодаи варзиш худро ҳамчун варзишгари дорои маҳбубият яке ба қатори дигар варзишгарони муваффақи Тоҷикистон дар миёни дигар мардуми тоҷик муаррифӣ карда тавонанд ва мо итминон дорем ки онҳо ба ниятҳои худ мерасанд. баскетбол бо арбачаи маъюбӣ на танҳо варзиш аст барои мо, ин як воситаи сарҷамъии мо мебошад ва мо дӯстҳои нав пайдо кардем ва барои пеш бурдани ин ҷодаи варзиш кӯшиш ба харҷ медиҳем ки то ба охир мубориза барем ва ин намуди варзишро на танҳо дар Тоҷикистон балки дар сатҳи байналмилалӣ худро муаррифӣ намуда ва ҷойҳои муайянро ба даст орем ва Тоҷикистони азизи худро ба марҳилаи муаррифӣ кунем, ба марҳилаи байналмилалӣ муаррифӣ кунем ки чунин варзишгарони пурқуввату нерӯманд дорад. орзуи ман дар ҳамин аст ки мисол тӯли 8 сол ки мешавад ки ман дар ҳамин варзиши баскетбол машғулам. орзуи аввалин дараҷаи орзуе ки ман дорам дар ҳамин варзиш мехоҳам дар паралимпиада иштирок кунем. мо ҳам ҳамон сарҷамона ҳамин мақсад дорем.